بلوچی زبان روزنہ پیگری شاعر وجہ اکرم پرور سربازی 978 میں باغی پنجگور دوگ حیرآباد تسپا وجہ رحیم بخش لوگا ودی بتر آیوتی بنداتی وانگ چوتی میتگ پرائمری اسکول حاصل خان بازار دربرتگو ہشتمی جماعت چا میڈل اسکول نوکاباد تسپا پاسکو تک کے مرچی باندھا ہائی اسکول ہے میٹرک چا ہائی اسکول خدا بادانہ گریجویشن چا گورنمنٹ ڈگری کالج پنجگورہ سرجم کتگو ایم اے چا بلوچستان یونیورسٹی کوئٹہ آیا اکرم پرورا چا نو دربری دور زمانگاں گو علم لفظاں کا حب واحق بیتا گا یہ لفظاں کی سفر بندات سن 993 کتگ بنداتا یہ اردو تاکو محتاق وانتگاں اردو نوشتہ کتا بلے 998 شہید کندیل واجہ پروفیسر سبا دشتریے راشونی و سکین پدا آیوتی دلگوش گوتی ماتی زبان بلوچیا گوگر کتگ اکرم پرورے بازیں شعر نوشتاک میں بلوچی تاک مہتاکاں چاپ شنگ بیتگاں بازیں گشندہاں آئی شعر دستوں گوشگو